فضل الرحمان عزت عزیز ءِ۔ نے کنے عزت عزیز ءِ، ایلو ننا علماء کوڑے کارہ اوفتے بھی کرے عزت عزیز ءِ۔ ختم نبوت نا زیہا مستقل قادیانی تے اجازت، رافضی تے اجازت، قادیانی تے اجازت، رافضی تے مکمل کرے سائیں پاروسس اجازت۔ دافتے ختم نبوت نا مسئلہ ٹی تبدیلی کننگ ننا علماء کوڑے ہموڑے دا حاجی محمد عثمان اور حافظ حمداللہ ایلو سنگت آک بشو شور کریر تب اللہ نا احسان ءِ دا ایلو بھلو ہیت اسے۔ باقی مسئلہ انت ءِ؟ پائے اللہ خلق تا ہنگان، گڑاس تا بستر ہرفینو تبلیغ والا، گڑاس مدرسہ والا پائے نن، پیر صاحب آک پائے نن، فضل الرحمان پائے نن۔ کنا خواجہ جنگ اف، ہچو جنگ اس افک۔ اسٹ اس ہنا اسٹ نا مہمان مس، پائے خان صاحب، نی ننا اسل ننا جاگہ بتنس، پار ٹھنڈا پسند کروس یا گرم پسند کروس یا ارغ پسند کروس۔ خان صاحب، نی ننا مہمان متنس اسل، ٹھنڈا ءِ پسند کروس یا گرم یا ارغ، طعام۔ پائے یا، یا کیا ہوتا ہے؟ تینوں لاؤ۔ یا، یا انت سے نا؟ ہر مسٹ ءِ اتبو، ہر مسٹ ءِ اتبو۔ پہلے ٹھنڈا لاؤ، پہلے ٹھنڈا لاؤ، تھوڑی دیر کم پھر کھانا لاؤ، کھانے کے بعد پھر گرم لاؤ۔ ہر مسٹ اسہ جان مرے۔ کنا خواجہ تبلیغ نا کاریم نے کنے کروئی۔ تبلیغ والا جماعت آتون نے کنے ہنوئی ءِ۔ احساس کنا جند بھی افک، نے بھی احساس مروف، لیکن نی ہر وخت یورپ آ پیشنگ، امریکہ پیشنگ، برطانیہ ہرک، سبحان اللہ، سبحان اللہ، دا بستر والا، دا تبلیغ انت انقلاب اس ایسون ہرک، کل پابو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ باربیڈوس ٹی ویسٹ انڈیز نا کرے جزیرہ، ہنان کنا جند ئنا مرید تبلیغی، چار پنچ چرچ، چار پنچ چرچ پونڈ ان، کروڑ آ پونڈ آتا دافتے خرید کرینو، اوفتے مسجد جوڑ کرے۔ سبحان اللہ۔ عیسائی تا کرے چرچ آک۔ اوڑے قسط آن، قسط وار کرے کاریم مننگ it, قسط وار تجارت اوڑے چلے، قسط وار گاڑی تس، قسط وار کہ دا تو ٹی یا 1.5 سال ٹی دانا قسط آک نے مکمل کروئی ءُ، تو ئنا داخس، تو ئنا داخس، تو ئنا داخس۔ داسہ دا تینا کاپی ٹی مسلمان لکھک، تبلیغی کرے لکھک تینا کاپی ٹی کہ فلانا تو آ داخس تس، فلانا داخس تس، فلانا داخس تس، اے پیسہ ہتنگ ٹی ءِ، پیسہ اس پائے دا کنا قسط ءِ کرے جمع کر۔ تبلیغ والا پاننگ ٹی کنا خواجہ نا قسط آک پورو مسنو، کنتو لکھوک ارک، نی دا تو ٹی قسط آتے پورو کرینس، دا 11میکو تو ءِ، 11میکو تو داسہ ای نے آن ہلپرہ۔ اے پائے نہ، کنا 9 مہینہ مسنو ارک، دا 10میکو تو ءِ، پائے کنتو لکھوک ارک، نا روپئی کنے آ حرام ءِ، ای نے آن زیادہ پیسہ ہلوفٹ۔ دا گورا، دا گورا، اور دا ہمو کہ سب انگریز، انگریز پاننگ ٹی ءِ کہ پیسہ نن تو بندغ آن پلینہ، نی پاسہ کنا قسط آک پورو مسنو، کنے آن پیسہ ہلنگ ہلپیسہ، دا دن نا تعلیم ءِ؟ پائے دا زیبا غا محمد نا تعلیم ءِ، پائے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ واللہ العظیم، واللہ العظیم، ننا مسلمان تا کاروبار ءِ، تبلیغی تا نشست و برخاست ءِ، علماء تا نشست و برخاست ءِ، دھڑا دھڑ، دھڑا دھڑ۔ اللہ نا فضل و کرم ءِ، ہندا علماء تا وجہ آن کرے سفر محنت مننگ ٹی۔ علماء، مدارس آک، تبلیغیک، ہر طرف ختم نبوت نا محاذ نے کنے سنبھالوئی ءِ، اسمبلی ننے سنبھالوئی ءِ، قومی اسمبلی، صوبائی اسمبلی ننے سنبھال، مارکیٹ آک ننے سنبھالوئی ءِ، صحابہ نا دشمن ءِ ننے کرے سنبھال، اودے لغام ایتوئی ءِ، نبی نا دشمن ختم نبوت نا ننے انت کروئی ءِ، بسترہ ننے ہرفوئی ءِ، چناتے ننے کرے سنبھال خوانفوئی ءِ، تینا پوسکن آ کرے نسل ءِ، جدید آ تینا کرے نسل ءِ، کفران ارتداد آن نے کنے کرے سائیں پروسو بچفوئی ءِ۔ اللہ نے احسان ءِ، نن تمام دا محاذ آتا زیہا نن کاریم کرینن، نن تمام محاذ آتا زیہا نن امیر بھی رہینگان، نن کرے کمانڈر بھی رہینگانن، نن کرے سائیں پروسوس رئیس بھی رہینگانن، ننے ٹی قسمی قسم نا بندغ مسنے، کئی بندغ ننا جاسوسی بھی کرینو، جاسوسی بھی کرین، اللہ، اللہ جاسوسی کرین۔ جاسوس من لی لفلان، کون؟ دیر ءِ، دیر ءِ دا وخت آ بش مرے کائے دشمن نا یخ اسے، ننے کان، ننے کان یخ ٹی، دیر کائے جاسوسی کے، دیر کائے جاسوسی کے۔ فانتدب زبیر، واپس حضرت صلی اللہ علیہ وسلم فرمائے، زبیر، تا تنا تمارے، زندگ نی، واپس پائے، دے کائے دشمن نا جاسوسی کے، دشمن آک ننا دامون ایمون آ انت تیاری کننگ ٹی ءُ۔ اسہ بندغ اس کائے، اسہ بندغ اس، نوشکے والا کنگنورے بھاز، لیکن جرات خواہک دا ہیت۔ ہر بندغ دا کاریم کننگ۔ فرمائے کہ دیر بش مرے، واپس فن تدو زبیر، زبیر کہ ارے سہ پر بش مس۔ واپس پائے زندہ زبیر، دیر کہ ارے کائے کہ ارے جاسوسی کے، دشمن نا دا یخ ٹی، دا ننکان دیر کائے، فن تدو زبیر۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، آسمان آ ہرا، اللهم ان لكل نبي حواريا وحواري الزبير، ان لكل نبي حواريا وحواري الزبير۔ ہر نبی نا اسہ سپورٹر اس، مددگار اس، پشت پناہ اس، تعاون کروک، نصرت کروک، مددگار، ہر نبی نا اسہ بندغ اس مریک۔ لیکن کنا کرے، اے اللہ کے گواہ رہی، کنا تاتنا مار زبیر کرے سہ پارس دین کے اور محمد کی جان تینے کی قربان ہے۔ اور دا وخت آ یخ ٹی بھی پائے، فانتدب الزبیر، فانتدب الزبیر، فانتدب الزبیر۔ زبیر پاننگ ٹی لبیک، لبیک۔ پابو، علماء تا کمزوری ارے، ای پاپرہ کہ سہ پارس مولانا فضل الرحمن، ابو بکر، عمر، عثمان، علی ءِ۔ دا پاپرہ کہ حاجی عثمان کہ ارے سہ پارس، او کہ ارے اسہ اللہ پاک برا کرے، نبی نا کو صحابی سے یا ابو حنیفہ یا شافعی یا مالک احمد ابن حنبل ءِ۔ علماء تا خس کمزور مریر، نا علاقہ نا۔ اینو نی داکا کہ ارے جمال دین دا مدرسہ کشہ، تبلیغ والا تے کشہ، چنکا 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 مکاتب آتے کشہ، اوکان بعد گڑا تینا حالت ءِ نی ہرک کہ نا حالت انت مریک۔ نا علاقہ نا حالت انت مریک، تبلیغ والا تا ذہنی پابندی خر۔ داسہ اے وخت اگر ملا تا بارٹ نمے تردد اسک کہ ملا نن کہ انت اس کرو، ملا نن کہ انت اس کرو، ملا نن کہ انت اس کرو، ملا نن کہ انت اس، داسہ نمے خدا نا دروئی ءِ، نم داسہ تردد کپبو، داسہ شک کپبو، داسہ تینا است ٹی انت کپبو۔ اللہ نا احسان ءِ، نن ارا گڑا نا زی آ ایمان ہیسوسن، لا الہ الا الروس، لا الہ الا الروس، لا الہ الا امریکہ، لا الہ الا امریکہ، لا الہ الا الروس۔ کنا جند ئنا سیال کنا عزیز ءِ، حاجی عثمان درست کرو تا، ارب پتی ءِ، کرب پتی ءِ۔ کنے اڑے مولوی منظور تما تا چریا ءِ، او سندھی بھی کرے براہوئی صاحب، ننا تینا مینگل برادری۔ اڑے مولوی منظور نا دماغ خراب ءِ، اے 80,000 فٹ، 80,000 فٹ آن امبل بمباری کننگ ءِ بسنے، اور نی کرے صاحب نا پٹھاناک، نا مون دستاری آ ملا، نما دماغ خراب ءِ، نم اوڑتون مقابلہ کرو امریکہ تو۔ تسلیم کبو، تسلیم کبو، ہیت ءِ منیبو، ہیت ءِ منیبو۔ داسہ اینا بکتر بند گاڑیک بریرہ، بلٹ پروف گاڑیک بننگ ٹی، پٹھان نا قربان مریو، او داخہ پٹھان اور بلوچ، نا بلوچ آک داتا خلف ءِ، روزہ اس تا بمور دا روزہ۔ داغاک ہراڑے ہنا رسینگار، ملا نا دوٹی داسکان دا دستارے لٹے اور خلٹ میدان فتح کرو۔ خلتیٹ ملا میدان فتح کرو، روس فتح کرو، امریکہ فتح کرو۔ خلتیٹ ملا، ملا ءِ کنا فائدہ نم معاف بھی تو کپیرے نا۔ ملا نا رند اٹ تمانورے۔ ملا صاحب اور داخہ ریش اس تخانے، سائیکل چلائفنگ، جر جر جر۔ داکا صاحب مغربی سائیڈ آ ہننگ ٹی، دیکی ہلنگا اور اینگا چرک چلنگ ٹی، ریش تا ارا حصہ مس، ٹکر اس داڑے دا کوپا تینا دو۔ مخلوق ٹنڈ تے پہنچی بیا، بندغ آک آسمان آ ہنار، ملا کڑی سے وڑی سائیکل تو والا۔ ملا سائیکل چلائفک پہ پھٹے تا خدا نا، بندغ آک آسمان آ ہنار، چاند ئنا زی آ ہنار، ایڑے پلاٹ الاٹ کننگ ٹی، بلڈنگ تفنگ ٹی، ارغ اندر توبے نا زی آ ملا سائیکل چلائفنگ ٹی۔ ملا سائیکل نا زی آ ملا بدنام ءِ۔ اور ملا کہ ارے ویگو گاڈی ٹی اگر زنڈا، ویگو گاڈی ٹی زنڈا، گن مین آک اوڑتون مسر۔ اڑے دا ہمو نیکو نا مارے۔ نا براہوئی کنا باوہ نا پن نیک محمد۔ اڑے دا شوم ہمو پنڈوکا نیکو نا مارے۔ نیکو نا مارے قرآن خلق تے چندہ نا پیسہ غاتے پلے کل۔ انت چندہ کریسہ پر اسو ویگو گاڈی ہلکن۔ ملا ویگو ٹی برے تب بھی ملامت اور ملا سائیکل چلفے تب بھی ملامت۔ یعنی ملا زندگی گزارنگ نا حق افک بالکل۔ ملا دفن مرے کائے زمین ٹی۔ نی تینا ادا تے تو ہرک نا کم از کم۔ درو مل خدا علی محمد عثمان۔